قران ابي تم جو بھائی ائی اج جيڪو مون گوشت کادو نا ان ۾ طبيعت صحيح ڪونهي بارال آئون سائين جي هميشه ڊيوٽي ڏيندو آهيان ۽ هميشه ڊيوٽي ڏيندو اللہ وڙندو پلي ٿارا تاڙي لڳي نه لال جي هوشيار شهر هوشيار شهر سي پڙهڻ چاهيو هي اثر وقت چاهيو نڻو صاحب چاهيو جيڪو شهر جمال سي مقابلو به ڪري هوشيار شهر شهر جمالي واه علي گور چاهيا واه واه علي گور علي گور چانڈيو هي اسان جي هن درگاه جو مرید پائي متوالو ۽ حيدر چانڈي جو فرزند آهي آئون سڀن سان ملا هوشيار ٿي زما ملا هوشيار ٿي ڪڙو لئي هوشيار نه ڪڙو لئي مگه بل ڪر نه ڪر زما الله اڪبر زما الله بس بس مائٽ ٿو جو نا ابا تو مائٽ هو لگي هٿ به وڌي اڙي شيدي تو کي هٿ به وڌي غلام نبي اڙي يار هي انسان سي غلام نبي تو کي هٿ به وڌي الله ٿپ ماري وڌي سلطان بس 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 ابا هڪڙو جو ڪار آهي ابا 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 هڪڙو جو الله اكبر هي غلط آهي يار هڪڙو جو ڪار آهي وڏي ڏٺي ته اٿي وڏي جمالي بلو پهلوانا واخور وا علي گور چانڊيا وا هي سائين ميا باپ جو مطلب مريد وا چانڊيا وا وا جمال بس بس هاڻي پهلوان هيدر خاص ڪري پهلوان انتهاء بنگرال انتهاء بنگرال پهلوان هيدر خاص ڪري اڄ رات ريڊيو ٽي وي جو مشهور فنڪار ماسٽر ولي ولي تو فنڪار پاجو پنج بازار ڪندا صبر شبر گرات جو ماسٽر ولي ٻڌا ڏيندا تا پهلوان جيو سمجھيو هنا امتياز منگنار مقابلو ڪري رهيو ڏئي ڀلا پهلوان امتياز منگنار ۽ حيدر خاص کي ڏي ۽ ٻي خوشخبري مالڪ جو نام ليو ملي جو چڙه ۾ هو قدر ڪريو هنا تبجي لاءِ امتياز منگنار امتياز منگنار منگنار امتا مران کلو حیدر خاص کے لیے بل پھٹیا مقابلہ سنتا بار یاد پلانے دے 200 روپیا ائی بیو کیندے وا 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 ری وا حیدر وا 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 حیدر وا وا دے وا دے مقابلہ حیدر چاندی ائی انتظار حیدر چاندی ائی انتظار بنا بھائی بولا تاڑی لگے تاڑی لگے تری زور دا تاڑی لگے اب یہ نو درگاہ جی آؤں ان مریدن کے سلام پیش کریں تو پر
بابا مجيد جند ۽ چاچا هارون کلمتي جو بين ٿو رهندو آهيان جنهن مونکي 500 انعام ڏنو ۽ سائين ۽ باپو جو آئون بيد سائين باپو شاه جو بيد ٿو رهندو آهيان جنهن مونکي 1000 روپيا انعام ڏنو ۽ هر روز مونکي انعام به ڏيندو آهي مونکي ڀائيندو آهي ۽ وڏي قربتون اسان جو مولا سان کي سلامت رکي واڙي مجيد واڙي آصف مقصيبا واڙي مجيد واڙي آصف مقصيبا واڙي غلام نبي شيدي واڙي تي بل ٿيڻ واڙي واڙي ٿن بڙي باغ ۽ وڏي ان کي چئبو بل واڙي شاعر مجيد جندوا اما سور بیا غلام نبی شیدی تے مجید ملا جو دیو مونڈے امان پچھے بھی روان جو حال کرے پو اچھ کھن مگا وٹ بو وری اسان دے سجاول ضلع دے بھلو بھلو رہے ہاں اتے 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 کھن بڑے باغ دے پوری کنا تو بھلے رلا کر اب انعام دیو اسی مقصد دے انعام دیو مجید دے سی اس دے تھا اوپر گواہی کیا چند کارن کا پچھ جا اوا کھا سی واٹی دے گزر دی شابو اسی اس کو سندھو دے کنا کا پچھ جا ایکڑے پاسے پہلوان هات بيجيا مقابلة تايس دادلا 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 لا بس دادلا بس بس دادلا بس غريب هاي نزير جمالي كريبي باي ملو نزير تو اوتي نتو كنا دو كيوا تو باي ملو يني ملك كرايا هو ملك كرايا يوتا هي كرايا محمد موسى سروان اساني اناؤنسر قاسم سمري کے 100 روپے انعام لینو محمد موسى سروان جو ولي مہربانی مولا سي کي سلامت رکھے هات بيجيا مقابلة تايس پہلوان ہرا حیدر خاص کے لیے اے پہلوان تا بڑا پہلوان ہو ہرا یہ تے جو میرے سچے لگی اے مغلی ٹی جو کنے میں تو قادر چکھے مقابلہ پہلوان منگرا والے پہلوان خاص سبھی شکر اللہ پلا کے چار ملا کے سر کرے نام دے ہن وچ غریب مسکین نے مدد کے لالا ہوئے مدد کرو پہلوان خاص کے لیے اے پہلوان تا منگرا والے ملے روپے بے مقابلہ سنتا بلی پہلوان تا منگرا والا وا منگرا والا پہلا تھبا کو پہلوان جید لگا رہے اے پہلوان تھبا کو رضا کھلا تا منگرا والا کلر کرے انت منگرا والا نام دے ہرا ساجا با یوٹیوبر نے پہلی نمبر پہ میرا سر چلے پہلا سنواز ہے تو ملاقات ٹی وی اے بکری ٹی وی جو نمائندہ قادر جو کہ سائیں 500 روپے نام سنواز ہے بڑی مہربانی بازار سائیں سائیں دا بادشاہ والا باہر کل بتی جو آئی ہارو کل بوار لگا لیوا ہے لگا لی شوکر لگا لیا کدر کر زلے سنجا جو بابا شیر پہلوان پارٹی بیلڈر پہلوان جو لگا لیا لگا لیا کے نام دے نا ملے وین تا نہیں پیچھانا ہے نا پہلوان یہ تھی ہے نا جوڑی حد پہ جا سے بنتی ہے پہلوان شاہر ہلو سب بھی بہت رنگ ہو اچھے ہوشیار دی ملک کر ہوشیار اللہ لگا لیا کے نام دے جیتا پہلوان ہے نا جیتا پہلوان آسم بچی ہے پہلوان عبدالمجید جند جند برادر نام یا پیلا تے اترا بیٹھا مجید جتے مدر نام رکھو یہاں جی پاڑی زندہ آنجا کوپ پہ برادر پہلوانا مجید جتے مدر نام رکھو پہلوان
غلام نبي شيدي بلان بلائي مت رب ال 6000 روپيا 6000 روپيا رب غلام نبي شيدي سدا بلائي مت را هن جوري دے بلا 500 روپيا هارون کلمتی جو پہلوان مجید دے تے سولو سائیں مرشد میا بابو پگارو جو ملا گئے موجودا مانسیا اچھی ہارا بھکت بھتے بو اپ کا مانسی ملا کوئی دل پیسہ ابا بھوسے بھسی جو بھٹو نر پچن چلانا روکی خاص
باقي هو بدلا بين نمبر فائنل کي کھڑيو منگراڑ کي مبارڪ هجي ۾ جي جو عمل ۾ محبت ۾ پيار ۾ ميلو ماشاءالله ڀلو ٿي رهيو آهي قاضي رشيد پگهر سائين ۾ باپو کي لک لک مبارڪ هجي ملا ڪري جو اڄ کي فائنل ٿي ويو پورو ميلو جو حق موجود صدا موجود وري زندگي جا ميلا رهندا ته ملاقاتو ٿينديو ٽي نمبر جو بل کڙيو شاعر جبالي كتاب ملا جي ڪيو ٽٽي ملا جي جاگراتي تاڪي مهرباني مقلي ٽي وي جو مقلي ٽي وي جا ٿورا رکھ لائڪ مقلي ٽي وي کي لائڪ ڪريو سبسڪرائب ڪريو شيئر ڪريو نوراباد